با عسل. پرتقال با عسل درمان بسیاری از بیماری هست. بمب انرژی. کسی خسته است پرتقال با عسل بخوره، کسی بیخوابه پرتقال با عسل بخوره، کسی مشکل یبوست داره پرتقال با عسل بخوره، کمخونی داره پرتقال با عسل بخوره، سردرد داره پرتقال با عسل بخوره، اگر کسی مشکل سیستم ایمنی داره پرتقال با عسل بخوره، جوانسازی میخواد بکنه پوستشو میتونه آب پرتقال بگیره با عسل مخلوط کنه به پوست صورتش بزنه بخوره، تمام سیستم بدنیش جوانسازی میکنه. اگر سرماخوردگی آنفولانزا دارید پرتقال با عسل بخورید، خیلی خاصیت داره. پرتقال با عسل بخورید، پرتقال با عسل بخورید. پرتقال با نون کاملا برشته کمخونی رو از بین میبره، آنمی رو درمان میکنه. پرتقال با سیب زمینی کبابی اگر میل کنید کلیهاتون دردش ساکت میشه، اختلالات ادراری از بین میره. اگر پرتقال و خرما رو با هم بخورید نقاهتتون از بین میره، بدخوابی و خستگی و ضعف از بین میره، کمخونی از بین میره. درمان روماتیسم هم هست پرتقال و خرما. اگر پرتقال رو با آناناس مخلوط کنید با هم بخورید درمان فیبروم رحمیه. اگر هلو رو پرتقال رو با هم بخورید سل استخوانی درمان میشه. اگر سیب پخته سیب رو بپزید با پرتقال بخورید درمان ورم آپانتیسه. ممنون از توضیحاتتون.